عامل منظری صاحب خاص ویزے چیسو نا، ایہو حال تھی جاوے، ایہو جیڑھا ساݙے نال تھیا ٻیٹھے وے۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے مست راضی؟ اے ساݙی ویڈیو پکڑ دے حوالے نال ہے، تے نال ایں ویڈیو تہاکوں ایں وی ݙسیساں، جیڑھے افراد غیر قانونی کوں سہولت فراہم کریندے ہن یا کہیں قسم دی مدد کریندے ہن، سعودی حکومت انہیں کوں وی سزا ݙتی ہے۔ انہیں کوں کتنا سزا تھئی ہے تے کتنا جرمانہ تھئے، او تہاکوں ایں ویڈیو ݙسیساں۔ اوندے کولوں پہلے اپݨے بھراویں کوں عرض کریساں، جئیں ساݙے چینل سعودی نیوز سرائیکی کوں اڄݨ تک سبسکرائب کائنی کیتا، تاں ایکوں سبسکرائب کر گھنو۔ نال گھنٹی دا بٹن ہوندا ہے، ایکوں کھول تے ولا آل دے اتے انڳل مار چھڑائے۔ ایندا تہاکوں اے فائدہ تھیسی، ایݙو جیویں ہی میں ویڈیو اپلوڈ کریساں، تہاکوں اونہی ویلے مل ویسی۔ غیر قانونی تارکین دے خلاف مہم چلاوݨ آلی مشترکہ فورس گزشتہ ہفتے 13,780 غیر ملکی پکڑیے وین۔ 13 جنوری نے گھن تے 19 جنوری تک 6895 اینجھے افراد ہن جیڑھے اقامہ قوانین دی خلاف ورزی کیتی کھڑے ہن۔ 5123 سرحدی قوانین دی خلاف ورزی کرݨ آلے پکڑیے نے۔ 1762 لیبر قوانین دی خلاف ورزی آلے پکڑیے نے۔ جیڑھے اپݨے مہنے نے علاوہ ٻیا کم کریندے پن یا اپݨے کفیل کوں چھوڑ تے ٻی جاہ تے کم کریندے پن۔ اے زیادہ تر پکڑیندے وین عامل منزلی تے سائق خاص، جیڑھے دکانیں تے، حراجیں تے کم کریندے کھڑے رہندن یا مزدوری۔ 391 اینجھے غیر ملکی پکڑیے نے، جیڑھے ہک ہفتے دے دوران سرحد دے ذریعے سعودی عرب وچ داخل تھیندے پن۔ انہیں دے وچ 30 فیصد یمانی ہن، 62 فیصد اتوپی ہن، 8 فیصد ٻنھے ملکیں نال تعلق رکھݨ آلے غیر ملکی ہن۔ 36 اینجھے غیر ملکی پکڑیے نے، جیڑھے سرحد دے ذریعے سعودی عرب کوں چھوڑ تے ویندے پن ٻنھے ملکیں۔ پکڑ ہیوے پئی، اپݨا دھیان کیتا کرو۔ تھوڑی ٻہوں پکڑ ہوندی ہے پئی۔ سال دے 12 مہینے اے 13,780 جیڑھے افراد پکڑیے نے، اے ہکے شہر توں کائنی پکڑیے، سعودی عرب دے ہر علاقے توں پکڑیے ہوئن۔ اے کل تعداد ہے ہک ہفتے دی۔ غیر قانونی تارکین کوں، غیر ملکیاں کوں سہولت فراہم کرݨ دے الزام وچ 26 افراد کوں جرم ثابت تھیوݨ تے 15 سال قید تے ہر ہک کوں 10، 10 لکھ ریال جرمانہ کیتے نے۔ ایندے وچ سعودی شہری وی شامل ہن تے غیر ملکی وی شامل ہن۔ سعودی حکومت جیڑھیاں سزائیں دا ݙسیندی وے، او لازم سزا ݙیندی اے۔ پہلے صرف ایں سزا دے بارے ݙسیندے ہن، لیکن ہݨ 26 بندیاں کوں اے سزا ݙتی نے۔ 15 سال قید تے 10، 10 لکھ ریال جرمانہ کیتے نے۔ 10 لکھ ہر ہک بندے کوں کیتے نے۔ ٹھیک ہے بھراوو، اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنھے بھراواں نال شیئر وی کرائے۔ اللہ حافظ۔